جی بالکل، اے ہے جی لنگر خانہ چوہدری فرید صاحب ہوراں نا، جیڑا اس وقت تقریباً ادھا گھنٹہ یا گھنٹہ پہلے خالی ہے۔ تیاری جاری ہے اس نی افطاری نی۔ تے اساں ہے اس تو پہلے تساں کی اس نی ویڈیو بنائی تے دساں، تے پھر نال ہی اگے جاں تساں کی پبلک نی ویڈیو بھی بنائی تے دساں جیڑی اسی، اور لنگر وچ کتنے بندے ہوئے نے او بھی دساں۔ چوہدری نوید صاحب ہن جیڑے اتھے چوہدری فرید صاحب ہوراں نے چھوٹے بھائی، انہاں نال بھی گل بات کرساں تے ساڑے نال ویڈیو نے اندر ہی۔ السلام علیکم تمام تکنے سننے آلے کی، امید کرنا سب خیریت نال سو، اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ تے اج روزہ ہوئی گیا ساڑا 13، تے لنگر خانے وچ بالکل موجود ہاں، چوہدری فرید نے لنگر خانے چ۔ تکی سکنے ہو، تقریباً 200، 250 پلیٹ لگی گئی ہے، اے فروٹ ہے نی تے کھجی نی۔ بقایا جیڑا فروٹ کٹیا او پار ہے، جگ بھرے ہوئے شربتاں نے۔ اس تو علاوہ بھی تساں کی نال دیگاں چ دساں لنگر باقاعدہ، گوشت، روٹی، چاول، جیڑا لنگر وچ موجود ہے اس وقت۔ اتھے تقریباً کتنے بندے بینے ن، او بھی فرید صاحب نے چھوٹے بھائی جیڑے، او تھوڑی دیر بعد ایسن، انہاں کول انٹرویو وغیرہ چھوٹا جہا گھنساں۔ تے چوہدری فرید صاحب نے بھائی جیڑے ن، چوہدری نوید صاحب بھی بیٹھے ہوئے۔ دفتر تکو انہاں نا کتنا خوبصورت ہے، ماشاءاللہ۔ اعلیٰ قسم نا جیڑا نا اتھے صوفہ لگیا اور دفتر۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک ہو؟ الحمدللہ جی۔ صحت ٹھیک رہنی؟ الحمدللہ۔ کیسا جائی رہیا روزہ اج؟ الحمدللہ جی ٹھیک، روزے اس طریقے نے دینے سمجھ نہیں لگی جی۔ ہاں۔ ماشاءاللہ موسم بھی بڑا پیارا ہے جی۔ اج بالکل تساں کی اج موسم ہی دسنے آں، پار سامنے اچھو، تساں نال دو دو گلاں کر رہے ہیں، کیونکہ اتھے چیئراں زیادہ ہیں۔ موجود ہیں چوہدری نوید صاحب، جیڑے چوہدری فرید، جنہاں نا بزنس اتھے بھی ہے اور یو کے چ بھی چھایا ہے ماشاءاللہ۔ انہاں نا کپڑے نی بوتیک ہے اور اتھے بھی جیڑا ٹک ٹاک پر تکی سکنے انہاں کی، انہاں بڑیاں آفراں وغیرہ بھی اس ویلے لائیاں نے اور اتھے بھی انہاں جیڑا نا، اس طرح نے بندے بھی ہیں جیڑے تھوڑے مڈل کلاس نے ہیں، اتھے بھی جیڑا انہاں جیڑا نا سپیشل انہاں کی ڈسکاؤنٹ بھی کرنا ہے۔ یہ دسو بھائی نوید بھائی، بزنس نے حوالے نال کم شم کیسا ہے، ٹھڈا یا ٹھیک ہے؟ روزے والے مہینے وچ تے ظاہری گل ہے، ٹھیک ہے، سارا بزنس ہونا، شادی بیاہ پر، ٹھیک ہے، گڈیاں جانیاں ویڈنگ پر۔ یہ گل ہے، ٹھیک ہے، پارٹی شادی، ٹھیک ہے، روزے والے کوئی اتنا ٹھیک ہے، لیکن ادروائز ماشاءاللہ بہت اچھا بزنس ہے۔ تے یہ دسو بھی، گڈیاں جیڑیاں بڑیاں بڑیاں نا، خالی شادیاں نے رینٹ پر جانیاں یا ویسے بھی بندہ کری سکنا ہے؟ اے جناب، ساڑی گڈیاں تساں سارے فنکشناں پر کھڑی سکنے ہو، ٹھیک ہے؟ ساڑے کول دنیا نی ہر کار اویلیبل ہے، رینج روور، رولز رائس، جیڑی بھی آسو، ٹھیک ہے، لبھی جاسی۔ بڑے بڑے اوکھے ناں نے، تساں جیڑا یاد کیتے ہوئے تاں اسیں کون اچھنے۔ تے اے دسو بھی، ود آؤٹ ڈرائیور بھیجنے ہو یا خالی گڈی بندہ کھڑی سکنا؟ نہ، نہ، ود ڈرائیور۔ ود ڈرائیور بھیجنے ہو۔ ٹھیک ہوئی گیا۔ تے لنگر ہے کہ جیڑا نا کرنے گل بھی لنگر ہے کہ کتنا ٹائم ہے جیڑا کہ کتھوں شروع ہویا سی تقریباً؟ اس لنگر کی جناب 4 سال ہوئی گئے، ٹھیک ہے۔ پہلے اساں کھولیا سی کالونی چوک ہے، ٹھیک ہے، کالونی چوک ہے تو بعد الکرم اسپتال ہے، ٹھیک ہے، پار سامنے کھولیا سی۔ اس تو بعد ہن تری جگہ اے ہے، تے الحمدللہ اتھے 3 سال ہوئی گئے اساں۔ پراپر اتھے 3 سال ہوئی گئے نے۔ جی، جی، 3 سال۔ یہ تساں جیڑا جب شروع کیتا سی، پر خیال ہے تساں اپنے والد نی فوتگی تو بعد جیڑا نا شروع کیتا سی۔ جی، جی، بالکل، انہاں تو بعد شروع کیتا سی۔ انہاں تو بعد۔ تے اللہ پاک نی جیڑا نا ایک پسندیدہ جیڑی ہے نعمت ہے نا، وہ یہ ہے بھی غریب غربے پہ کہ اگر کوئی کھانا کھلائے، تے یہ سب تو بڑی نعمت ہے جی۔ ٹھیک ہے، اساں یہ تساں کول پوچھنے بھی تساں نا یہ لنگر ہے جانا اچھنا کدھروں ہے جانا کدھر، کیونکہ یہ ایک نیک دلی نال تساں دے رہے ہو، تے اس نے چ جتنا دینے اس تو زیادہ تساں کو جانا نا، جی، آیا ہی نہیں جانا۔ تے یہ دسو بھی اس ویلے کتنے شروعات وچ بندے کتنے سن لنگر کھانے والے، اس ویلے کتھے جیاں پہنچے آ کم؟ شروعات وچ بھی بندے سن جی، 200، 250 بندہ سی، لیکن ہن الحمدللہ 750، 800، 900 بندہ وی جانا۔ 900، 800 بندہ جانا نا؟ جی، جی، بالکل۔ ٹھیک ہوئی گیا جی۔ جی ناظرین، تے ہن تساں کی ٹائم ہونا جانا، بندے وی جانا نا، او تقریباً جانا نا، باہر سڑکاں پر آئی گئے ن، جڑے اوپر جسن اس لنگر خانے وچ، باقاعدہ دعا ہوسی پہلے، اس تو بعد جانا نا لنگراں چ عوام بیسی۔ او وی تساں کی دساں تے باقاعدہ جیہڑا تساں کی ویڈیو بنائی تے دساں، ساڑے نال ویڈیو نے اندر ہی۔ تکی کنو جی پبلک آئی گئی ہے، تکو، اے ساری تکی رہے ہوسو تساں، اے لنگراں واسطے آئی ہوئی ہے، لنگر کھانے واسطے۔ اے ادھر سامنے تکی سکنے۔ جی بھائی نوید، تے اے تساں تکو وی جیہڑا نا اج موسم کتنا سوہنا، بارش چمکی رہی ہے جی۔ جی جی جی، انشاءاللہ بارش ہوسی۔ تے ماشاءاللہ جیہڑا نا تساں نے آئی گئے نا، بندے وی تساں نے کافی جیہڑا نا، رونقاں لگی گئیاں نے جی۔ عوام وی پہنچی گئی ہے کھانے آلی۔ ڈبل، اجے اس تو زیادہ عوام کو باقی ہے سی۔ ہاں ہاں، او تے جیہڑا نا ہن شروع ہوئی گیا نا کم، کیونکہ بالکل، اجے 10، 15 منٹ رہنے، ٹھیک ہے، زیادہ بندے 10، 15 منٹاں چ اچھنے آخری دس۔ بالکل جی۔ اچھا، اے پچھے جیہڑی گڈی ہے، اس نا ناں کیا دسیا سی؟ اس گڈی نا ناں ہے جی رینج روور ووگ۔ رینج روور۔ ٹھیک۔ تے اے جیہڑا نا رینٹ وغیرہ پتہ، اگر کوئی خریدنا چاہے تو او وی جیہڑا نا ہوئی جانا۔ جی جی، ہوئی جاسی انشاءاللہ۔ ٹھیک ہوئی گیا جی۔ اگر کوئی اس طرح شوقین ہوئے تو او خریدنا چاہے تو او خریدی وی سکنا۔ تے ویسے جیہڑی اے رینٹ پر جانی ہے، مطلب اے جیہڑی شادی بیاہ پر، ایونٹ پر کھڑو جی، ہاں۔ ریزنیبل پرائس ہوسی۔ ہاں، اے تساں اگر کسے فنکشن پر کھڑنا چاہو تے ودآؤٹ ڈرائیور جیہڑا نا جاسی گڈی۔ روٹی پر بھائی ہور موجود ہیں۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ سر، تساں ماشاءاللہ روٹی پر تساں ڈیوٹی ہے نی؟ جی جی، ہاں جی۔ تے اے دسو وی کتنا اک جیہڑا نا آٹا لگی جانا اک؟ اے سارا جناب جیہڑا نا 3.5 من۔ 3.5 من لگی جانا؟ بالکل۔ روزانہ نا؟ روزانہ، ڈیلی۔ ٹھیک۔ جی جی ہاں۔ تکو جی، گوشت وچ خالص بوٹیاں بالکل ہی جیہڑا نا، اے تکی سکنا سکا بھنا۔ تکو۔ تے اے پلیٹاں بھائی ہور بنائی رہے نے۔ تے اے بھائی، کیا ناں تساں نا؟ امتیاز۔ امتیاز۔ جی۔ تے کیا کچھ کم شم کرنے ہو اپنا؟ جناب، میں پکوائی دا کم کرنا۔ پکوائی نا؟ جی ہاں۔ پکوائی نا کم کرنے ہو۔ کیہڑی جگہ؟ جی ہاں، میں ادھر مدنی ٹینٹ پہ۔ حاجی شوکت ہوراں ٹینٹ پر؟ جی، حاجی شوکت ہوراں۔ ٹھیک، تے اے نال جیہڑا تساں برتانے نا سارا انجام دئی رہے ہو، ہے نی؟ جی ہاں، برتانے نا۔ ڈیوٹی کی پورا کرتے جانے ہو؟ جی ہاں، پوری ڈیوٹی دے کے جانے ہیں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اے کتنے بندیاں نی تے پلیٹاں بنیاں؟ یہ جناب، کم سے کم ہن 600 بندے دی پلیٹ بنانے ہیں۔ ٹھیک۔ پہلے اساں بنانے سی جدوں عام روٹین چ لنگر سی نا، ادوں 450، 400 بندہ ہونا سی۔ ہن رمضان دا کر کے نا بندہ ودھی گیا۔ ٹھیک۔ ہن کم سے کم 600، ڈبل ہوئی گیا۔ 650 بندہ۔ 700 جیاں، 800 جیاں وی جانا پوندا ہے۔ جی ہاں، جاندا جی۔ ٹھیک ہوئی گیا جی، بڑی مہربانی۔ پلیٹ بنانی پیندی ہے۔ جی چوہدری صاحب، تے اس پبلک کی جیہڑا میں تکیا، تساں بالکل امن سکون نال جیہڑا نا اے بہنے نا، مڑی تے لکھنے نا، اتنی پبلک ہے جیہڑی کس طرح سنبھالے ہو؟ اساں 11، 12 بندے رکھے ہوئے جی، ٹھیک ہے، ورکر، ٹھیک ہے جی۔ ہر ایک چیز دا ورکر، مطلب کہ علیحدہ ورکر ہے۔ ٹھیک ہے۔ پانی دا الگ ہے، جوس دا الگ ہے، فروٹ شروٹ دا الگ ہے، روٹی دا الگ ہے، سالن دا الگ ہے۔ ٹھیک۔ تے اے او جیہڑا نا کنٹرول کرنے سارا ہے نی، اپنا اپنا جیہڑا نا، جنہاں جنہاں نا کم ہے او جیہڑا نا پورا کرنے نی۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے۔ گل ہے، پھر اگر ترے چار بندے ہوئے تے ساری ذمہ داریاں نہیں ہونیاں۔ ٹھیک۔ اس طریقے نال سارے بندے سارے تعاون کرنے اس طریقے نال۔ ٹھیک، تے ہن دعا ہوسی ہے جی؟ جی جی، ہن دعا ہوسی، مولوی صاحب نے جی۔ ٹھیک۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ والله خير الرازقين، إن الله يرزق من يشاء بغير حساب، إن الله هو الرزاق ذو القوة المتين۔ یا رب العالمین، حضور صلی اللہ علیہ وسلم کے توسل سے ہمارے رمضان مبارک کے روزے اپنی بارگاہ میں قبول فرما۔ سحری افطاری کو اپنی بارگاہ میں قبول فرما۔ یا رب العالمین، افطاری کا اور لنگر کا اہتمام کرنے والے جناب چیئرمین چوہدری فرید صاحب کو اجر ثواب عطا فرما، ان کو ہر لقمے پر نیکیاں عطا فرما۔ جو مخلوق خدا کی انسانیت کی خدمت کر رہے ہیں، یا رب العالمین، ان کے کاروبار میں دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اور اس لنگر کی برکت سے، ماہ مقدس کی برکت سے، یا رب العالمین، جناب چیئرمین چوہدری فرید صاحب کے والد محترم چوہدری عبدالمجید صاحب مرحوم کے دراجات کو بلند فرما، ان کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ ہماری، ہمارے ماں باپ کی، تمام امت مسلمہ کی مغفرت فرما اور تمام امت مسلمہ کی خیر فرما۔ یا رب العالمین، اس ماہ مقدس کا احترام کرنے کی توفیق عطا فرما، اس کے روزے رکھنے کی توفیق عطا فرما۔ یا رب العالمین، جو بھی لوگ تیری رضا کی خاطر سحری افطاری کا اہتمام کرتے ہیں، اپنے لیے، اپنے اہل و عیال کے لیے، دوسرے مسلمان بھائیوں کے لیے، سب کو اجر و ثواب عطا فرما۔ وأفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد۔ آمين بجاه النبي الكريم برحمتك يا نہ، نہ، بہت۔ تھکی تو نہیں گئے؟ نہ۔ کونی؟ نہ، نہ، نہ۔ جی، سر فرماؤ۔ ہن پریکٹس ہوئی گئی ہے۔ جی، بالکل بہترین۔ چلو، اساں ہن جلنے ہن نیچے۔ ٹھیک ہے۔ اساں وی جیڑا روزہ کھولنا۔ ٹھیک ہے۔ تے اے ہن تساں پبلک ہے جیڑی بالکل سنبھالی گئی ہے، بالکل۔ انشاءاللہ، تساں نی دعا چاہیے، الحمدللہ۔ بالکل ریڈی بیٹھی ہوئی ہے افطاری واسطے۔ ٹھیک ہے، بالکل۔ تے جی ناظرین، تے اے نے ساڑے نال لالا انور، جیڑے تقریباً بھائی فرید نال 3 سال، 4 سال، 4 سال ہوئی گئے انہاں جیڑا برابر ڈیوٹی دینے اس لنگر پر بھی۔ اور شامی اپنے ٹائم پر پہلے شاپے پر ہونے چکسواری، اس تو بعد آئی جانے نے اتھے لنگر خانے وچ اپنی ڈیوٹی سر انجام دینے۔ تے اللہ پاک انہاں کی بھی جزائے خیر عطا فرمائے۔ تے اللہ پاک صحت و تندرستی عطا فرمائے جی۔ اسے نال ہی چاہساں اجازت، تمام تکنے سننے آلیاں کی۔